ایشی ءِ نام ایں، بلے ایشی ءِ نام بلوچی ءِ توکا چے ایں؟ شما ایشی ءِ بر ءُ براں چارے کہ ادا، یعنی بر ءُ دانگیں کہ پہ توم ءِ واسطہ۔ ءُ ادا اے ردگائیں نوک شمارا پیش بداراں کہ مزن بیت، ایشیا گوں دار گوما ہرت ترسنت ءُ نارشت بنائیناں، سبزی بنائیناں، جیسا کہ پالک ہستیں، پالک ءَ وشیا بنائیناں۔ ءُ ایشیا گوں ٹماٹر ءِ گوما ہم بنائیناں، مانی کناں پیس ٹماٹر، ءُ ایشیا گوں آلو ءِ گوما ہم بنائیناں، ءُ ایشیا انچو بھی بنائیناں۔ ءُ ایشی زنڈیں دار کہ ہستیں، ایشی زنڈیں دارا بھی مردم زورنت ءُ ایشی ہما پوست کہ ہستیں، پوست ءَ جناں ءُ توک ءِ ماجگ ءَ زورنت ءُ ایشیا پدا ہورت کوٹنت ءُ ایشیا بھی نارشت کناں ءُ ایشی تاکا بھی نارشت کناں۔ ءُ انوں ایشی بوریں باریں کہ ہشک بوگائیں، دانگ بوگائیں۔ شما اگاں ایشی بلوچی نام ءَ تو الما را کمنٹ بکنے تاکہ ما وتی چینل توکا ہم ایشی نام ءَ بلوچی زبان سرا بلکن ءُ شمارا سرپدی بدیں۔ بلوچی پتینک مدام ہنچیں پٹ ءُ پول کنت، شمارا ہنچیں چیزانی بابت ءَ سرپدی داں۔ اگاں شمارا اے مئے تب ءُ وش لگیت تو الما ہم وتی کمنٹ ءِ صورت ءَ گوں ما درشان بکنیت۔ مرچی کسانیں ویڈیو یقیناً کہ شمئے واسطہ معلوماتی ءُ شمارا ہم وش لگیت، وتی صلاح ءُ سوجاں الما کمنٹ ءِ صورت ءَ گوں ما راہی بکنیت۔ تاں آؤکیں دپ کپ ءُ دیوانی ءَ ما شمارا اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ کناں۔ رمضان شمئے گوں وشیں۔